Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbawiyat مع الأستاذ محمد البخاري. مرحبا بكم أعزائي الكرام أعزائي الكريمات فيديو جديد على قناتكم تربويات مع الأستاذ محمد البخاري. في هذا الفيديو إن شاء الله غادي ندير معكم فرض من فروض اللغة الفرنسية المستوى الخامس ابتدائي المرحلة الثانية الدورة الأولى الموسم الدراسي 2021-2022 دائما في إطار الفروض اللي كندير في القناة. اللي باقي ما تفرجش في الفروض اللي درتهم في القناة يدخل لا ديسكريبسيون يدخل صندوق الوصف غادي يلقى بزاف ديال الروابط غادي يدخل ليهم. عندي بزاف ديال الفروض اللغة الفرنسية النشاط العلمي الرياضيات وجميع المواد إن شاء الله. كنتمنى أنكم تزيدوا تدعموا قناة تربويات مع الأستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش نبقى دائما مساندكم ودائما كنلوح لكم الدروس وكذلك الفروض باش توجدوا مزيان الفروض ديالكم اللي غدوزوهم في القسم. ومرحبا بكم. اذا اليوم غادي ندير لا برودكسيون دو ليكري بور لو نيفو 5 اني دو لونسينيمون بريمير. عندي جوج ديال الاسئله، سؤال فيه غادي نعمر هاد الفراغات بهاد الكلمات هادو، وسؤال اخر غادي نحرروا غادي نكتبوا على لي دووا دو لونفون يعني حقوق الطفل. سي بيان، دونك كومبليت لو ريغلومون دو ليكول. غادي نكملوا هاد النظام الداخلي ديال المدرسة سي دو سو هنايا اللي كاين هنا لتحت افيك لي مو سويفون يعني باستعمال هاد الكلمات هادو غنكملو. دونك يونا لي ديفوار كونسيرفاسيون سيكسبريمي لو بيرسونيل بارتيسيبي سي بيان. دونك لي ديفوار بطبيعة الحال هما الواجبات، كونسيرفاسيون سيتادير الحماية، سيكسبريمي سيتادير التعبير، لو بيرسونيل سيتادير الموظفين ولا الناس اللي كاينين في ليكول، participer, c'est-à-dire le mouchara. Donc, ici, il y en a devoir d'élève. Devoir d'élève, c'est-à-dire le wajibat dit le tilamid ou le tilmidat. Donc, l'élève doit respecter tout de l'école. Le tilmid, min wajibihi an yahtarima, le muwaddafin dit le madrasa. Donc, le personnel. Le personnel. Le personnel de l'école. Ça fait le personnel de l'école. D'accord? 2. L'élève doit assister à ses cours et activement. Donc, tilmid sujit ou yahdar le dros dialo ou yabbar tariqa ou yikun mutafa'il, yani ou yabbar btafa'il, ça fait, et s'exprimer. Et s'exprimer activement. Ça fait. Pardon, on a machi s'exprimer, on a la participation, yani se participer, se sharek activement. Ça fait. On a oulun haïdou had s'exprimer. Donc, on dit participer, c'est-à-dire le moucharak, ce chérik, il est actif, c'est-à-dire nachet, ça fait, bien achat. Donc, il participait, d'accord, il participait, c'est-à-dire, adibaka. Donc, 3, l'élève doit effectuer les travaux et, donc, tilmid soudarori dir l'amal dialo, ou dir l'ouajibet dialo, et les devoirs. Ou le wajibat dialo, les quêtes bon menum, usted et dirum filmenzi. Donc, demander à la maison. D'accord? L'élève doit, dans un langage correct, poli et respectueux. Yani, tilmid so yabba, wahd l'aura salima, ou kadalik fihtiram. Donc, doit s'exprimer. S'exprimer. Doit s'exprimer. Donc, l'élève doit s'exprimer, chat. Doit s'exprimer dans un langage correct, poli et respectueux. D'accord? 5. L'élève doit participer à la bonne utilisation et à la. Donc, tilmid so isharik fil si'mal jayid et à la. Ou kadalik la conservation. Conservation. Yani, il muhafada l'alhouij li zwina kina flekon. D'accord? Donc, les devoirs d'élève sont. L'élève doit respecter tout le personnel de l'école. L'élève doit assister à ses cours et participer activement. L'élève doit effectuer les travaux et les devoirs demandés à la maison. L'élève doit s'exprimer dans un langage correct, poli et respectueux. L'élève doit participer à la bonne utilisation et à la conservation des biens de l'école. Deuxième question. Passons à la deuxième question. Suivez avec moi. En 5 lignes, au moins. J'écris un texte informatif sur les droits de l'enfant. Donc, غادي نديرو خمسة سطور على الأقل. واحد التكست يعني واحد النص اللي هو إخباري إنفورماتيف فيه لي زانفورماسيون. وغادي نهضر لي زانفورماسيون اللي غادي يكونوا على لي دروا دو لونفون يعني حقوق الطفل. صافي؟ دونك نديرو لي زونفون. لي زونفون. باغ إكزومبل أون دي دوفوار. عندهم واجبات
ils ont également عندهم ايضا également عندهم également des droits عندهم حقوق اللي هي خاصة spécifique comme exemple le droit d'avoir une famille, le droit d'avoir un nom et une nationalité, le droit هنا الحق يكون عنده أسرة هنا أو لا عائلة هنا الحق يكون عنده اسم أو جنسية هنا لو دووا دافوار يكون عنده لو دووا دافوار اون بون اليمونتاسيون يعني غذاء اللي هو سليم لو دووا الحق لو دووا داتخ يعني انك تقرا يعني تتعلم دانفورمي اي ايدوكي ياك لو دووا دو جوي اي دو ساموزي يعني تلعب وتستمتع صافي اي دو ساموزي وبهذا غادي نكون كملت لا فيديو ديال اليوم اللي كان كيخص La production de l'écrit ضمن فروض المراقبة المستمرة المرحلة الثانية مستوى الخامس ابتدائي الدورة الأولى الموسم الدراسي 2021-2022 La production de l'écrit pour 5e année de l'enseignement primaire كنتمنى أنكم تزيدوا تدعموا قناة التربويات مع الأستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يبقى وصلكم جميع الفيديوهات اللي كنقدم تربويات مع الأستاذ محمد البخاري دائما معكم هي قناة مستقلة فيها غادي تلقاو الفروض غادي تلقاو الدروس اللي غادي تحتاجوا إن شاء الله باش توجدوا مزيان الفروض ديالكم والامتحانات ديالكم اللي باقي ما اشتركش في القناة يشترك ويفعل زر الجرس باش يبقى وصلوه جميع الفيديوهات وكذلك اللي عجبته القناة يحاول يشاركها مع الأصدقاء والصديقات ديالو باش تعمل فائدة إن شاء الله كنتمنى لكم كل توفيق ونجاح كان معكم الأستاذ محمد البخاري والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته